جلو پا سائیں، مقابلہ شروع تھی ڳئے۔ پاکستان دے بہترین گھوڑے۔ استاد علی شیر پہلے نمبر تے ویندا پئے سردار اجمل خان مزاری دے گھوڑے تے، انگریز گھوڑے تے۔ ݙوجھے نمبر تے ویندا پئے سالار ڈاکٹر فاروق سیف اللہ صاحب دا استاد رسول بخش دے نال۔ صرف ایں ڳالھ کوں لوکیں سے لکڑا نہیں، سردار اجمل خان کتھائیں دل اچ نہ بہترین انداز۔ ڳالھی گھوڑی اور البیلی گھوڑی پاکستان پہلی کلاس، ایندے بعد جوڑ ہے دوستو۔ ایݙے انگریز گھوڑا بہترین انداز دے نال ویندا پئے۔ پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے آندا پئے سالار گھوڑا۔ سوہݨے گھوڑے، سوہݨے سوار، سوہݨے مالک۔ اڄ دے میلے دا سب توں وݙا جوڑ انگریز گھوڑا۔ پچھلے میلے دے وچ بہترین ٹائم ݙے کے جیت کے آندا پئے میلہ۔ ݙوجھے نمبر تے سالار، پہلے نمبر تے انگریز۔ واہ واہ گھوڑے، واہ واہ گھوڑے، سوہݨے انداز دا گھوڑا ہے، سوہݨے انداز دے گھوڑے، سوہݨے انداز دے گھوڑے۔ پہلا چکر مکمل کریندے ہوئے، پہلا چکر مکمل کریندے ہوئے گھوڑے۔ انگریز گھوڑا سوہݨے انداز نال آندا پئے۔ ݙوجھے نمبر تے سالار گھوڑا ویندا پئے وے۔ استاد کچو، اے ڳالھ نہ کر، میں تیکوں رات ڳالھ کیتی ہئی، نہیں، میں گھوڑا رکوا ݙیندا کر، ایسی ڳالھ ہے۔ اے کیسی ڳالھ کھڑا کریندے ہن استاد کچو؟ کیوں کریندا پئے؟ میں تیکوں پہلے ایہا ڳالھ کیتی، میݙا گھوڑا کچے کولوں خراب ہے، تیکوں پلہ ݙیندا، جو کریندا پئے جو حاضر ہے۔ بس ہݨ ݙاڈھی ڳالھ ہے نا، پچھے میݙے گھوڑے کوں بدنام کریندا پئے۔ اے کتنا چوبازی پیا کریندے گھوڑا؟ ݙو پچھلے پیڑے تے چوبازی کیتی ہے گھوڑے۔ سالار تے ایندے جنگ پئے ڳئی ہے، انگریز دے وچ جنگ پئے ڳئی ہے، جنگ پئے ڳئی ہے، جنگ پئے ڳئی ہے۔ سالار کراس کر کے اڳوں نکل ڳئے۔ ہک واری ولا استاد علی شیر انگریز کوں سنبھلیندے سنبھلیندے ہوئے۔ سوہݨے انداز دا مقابلہ جاری ہے ݙوہیں گھوڑیں دے درمیان۔ سالار گھوڑا پہلے نمبر تے آندا پئے، انگریز گھوڑا ݙوجھے نمبر تے آندا پئے، پہلے نمبر تے استاد رسول بخش، ݙوجھے نمبر تے استاد علی شیر۔ پہلے نمبر تے آندا ہویا سالار گھوڑا، سالار گھوڑا، ببر شیر دا پتر، ڈاکٹر فاروق سیف اللہ دا، استاد رسول بخش دے نال۔ بہترین انداز تے آندے ہوئے گھوڑے، ݙوہیں گھوڑیں دی آمد تے تاڑی وڄاؤ دوستو۔ میں کلمے بھر کے ڳالھیں کریندا رہنا، ایویں تاں نہیں آہدا۔ ہݨ جو فیصلہ